جیڑھے اصلی مالک ہن، جنہاں نے ابتدا کیتی ہے اتھاں جیپ ریلی دی، سردار قیصر عباس مگسی، ایکس ایم پی اے ساݙے ایں حلقے دا، تحصیل چوبارہ دا، ساݙے نال موجود ہے۔ میں ملک صاحب نال تہاݙی ملاقات کرویندے ہیں۔ سردار صاحب، کیا حال احوال ہے؟ جی، الحمدللہ۔ ٹھیک ہے ویسے؟ جی، شکر۔ تساں میلے دے بانی ویسے؟ جی، جی۔ تے تساں کیا آکھسو ایں میلے دے بارے؟ ݙیکھو جی، اے میلہ اساں شروع کرائے، الحمدللہ اڄ اٹھویں ریلی تھیندی پئی ہے، رونقاں لڳیاں پئین، لوگ انجوائے کریندے پئے، اساں وی انجوائے کریندے پئے، تساں وی انجوائے کریندے پئے۔ تساں واقعی مہمان نوازی دا ثبوت ݙیندے وے تھل والے سئیں۔ اساں وی ایں میلے کوں خوب انجوائے کیتے، دنیا وی انجوائے کیتے۔ جی۔ اللہ پاک تہاکوں وسدا رسدا رکھے۔ مہربانی۔ تے ٻیا کوئی پیغام ݙیسو سئیں اپݨے لوگاں کوں؟ اللہ تعالیٰ سارے تھل دے لوگاں نوں، ٻاہر توں آوݨ والے جتنے لوگ اتھاں آئن، سارے نوں اللہ تعالیٰ اپݨی امان وچ رکھے، سارے اتھاں خوشیاں انجوائے کر کے خیر نال گھریں چ ونڄن۔ خیر نال گھریں چ ونڄن۔ ساݙی دعا ہے سارے واسطے۔ آمین۔ وسدے رہو سردار صاحب، جیو انشاءاللہ۔ تے اللہ پاک تہاکوں خوش رکھے۔ مہربانی۔